السحف القناة مزاين نشوفه، فيها المشارك ينافس بأطيب نياقه، بمسابقتها حلال تعجب صوفه، على القنوات فالإبداع سباقه. السحف القناة مزاين نشوفه، فيها المشارك ينافس بأطيب نياقه، ومسابقتها حلال تعجب وصوفه، على القنوات فالإبداع سباقه. اللي معك بكرة زينة ومشعوفه، ولا قعود ينومس كل من ساقه، شارك وخله يدف الزمن بكتوفه، يوم التحدي يجي للفوز عشاقه، من شارك بعرضها ما لحقه حسوفه، لا صار نفسه تبى الاول ومشتاقه. الساحة اهدافها للناس مكشوفة، تهتم بالابن وتشجعها للناقه، اهدافها تحيي الموروث معروفة، احيا التراث البدو يوم الزمن عاقه، يوم الزمن بالبدا وشانت صدوفه، والوقت جاير وشمس الوقت حراقه. الساحة افضل قناة مزاين نشوفه، فيها المشارك ينافس بأطيب نياقه، ومسابقتها حلال تعجب وصوفه، على القنوات فالابداع سباقه. يلي معك بكرة زينة ومشعوفه، ولا قعود ينومس كل من ساقه. الساحة افضل قناة مزاين نشوفه، فيها المشارك ينافس بأطيب نياقه، ومسابقتها حلال تعجب وصوفه، على القنوات فالابداع سباقه. يلي معك بكرة زينة ومشعوفه، ولا قعود ينومس كل من ساقه، شارك وخله يدف الزمن بكتوفه، يوم التحدي يجي للفوز عشاقه، من شارك بعرضها ما لحقه حسوفه، لا صار نفسه تبى الاول ومشتاقه. الساحة اهدافها للناس مكشوفة، تهتم بالابن وتشجعها للناقه، اهدافها تحيي الموروث معروفة، احيا التراث البدو يوم الزمن عاقه، يوم الزمن بالبدا وشانت صدوفه، والوقت جاير وشمس الوقت حراقه. الساحة افضل قناة مزاين نشوفه، فيها المشارك ينافس بأطيب نياقه، ومسابقتها حلال تعجب وصوفه، على القنوات فالابداع سباقه. يلي معك بكرة زينة ومشعوفه، ولا قعود ينومس كل من ساقه، ولا قعود ينومس كل من ساقه.